میکوں آداب دا نہیں ریہا خیال صاحبا۔ میکوں آداب دا نہیں ریہا خیال صاحبا، اے پہلا پہلا پیار ہا میݙی مجال صاحبا۔ میکوں آداب دا نہیں ریہا خیال صاحبا، اے پہلا پہلا پیار ہا میݙی مجال صاحبا۔ حیات بھر تاں جنگ رہی غریب تے گزار دی۔ حیات بھر تاں جنگ رہی غریب تے گزار دی، بھلا ادب سکھن ہا کیا غریب ٻال صاحبا۔ بھلا ادب سکھن ہا کیا غریب ٻال صاحبا۔ ایں جند نماݨی صرف تیݙا ہجر تاں نی بھوڳݨا۔ ایں جند نماݨی صرف تیݙا ہجر تاں نی بھوڳݨا۔ ایں وچارے سر تے ٻئے وی کئی وبال صاحبا۔ ایں وچارے سر تے ٻئے وی کئی وبال صاحبا۔ بھانویں حالت جو وی ہے خود غرض نہیں خوددار ہیں۔ بھانویں حالت جو وی ہے خود غرض نہیں خوددار ہیں۔ تھوڑی ڈھیر جو وی ہے، ہے حلال صاحبا۔ تھوڑی ڈھیر جو وی ہے، ہے حلال صاحبا۔ انا دے کئی پہاڑ سٹ غنا دے تھل کوں روند تے۔ انا دے کئی پہاڑ سٹ غنا دے تھل کوں روند تے۔ جے تیݙے در تے آ ڳیوں ایویں نہ ٹال صاحبا۔ جے تیݙے در تے آ ڳیوں ایویں نہ ٹال صاحبا۔ میکوں آداب دا نہیں ریہا خیال صاحبا۔ اے پہلا پہلا پیار ہا میݙی مجال صاحبا۔ چلو ہک قطعہ سئیں تہاݙے ذوق کوں ݙیہدے ہوئے ایویں۔ کچھیں پاڑا چولا تیݙا ݙاڈھا سوہݨا لڳدے۔ کچھیں پاڑیا چولا تیکوں ݙاڈھا سوہݨا لڳدے۔ کھریں پھتھی جتی تیݙی واہ کیا ٹور چھکیندی ہے۔ کھریں پھتھی جتی تیݙی واہ کیا ٹور چھکیندی ہے۔ ساکوں اڄ آ سدھ پئی ہے جو بابا ایں کیوں آہدا ہا۔ ساکوں اڄ آ سدھ پئی ہے جو بابا ایں کیوں آہدا ہا۔ گوشت خراب کریندے ٻالو، چٹݨی فائدہ ݙیندی ہے۔ گوشت خراب کریندے ٻالو، چٹݨی فائدہ ݙیندی ہے۔ ایویں تہاݙے ذوق دی نذر ہک ٻیا قطعہ تھی ونڄے۔ جھل آپ کوں، جھل آپ کوں اتنا وی کینی پارسائی ٹھیک۔ جھل آپ کوں اتنا وی کینی پارسائی ٹھیک۔ ایمان حیثیت کنوں وافر نہ تھی ونڄے۔ اتنا نصیحتاں وی نہ کر خرچ ݙیکھ گھن۔ باغی مزاج دل کتھائیں کافر نہ تھی ونڄے۔ نوازش، نوازش، نوازش۔